ڪمال خان مون کي محب مٿان شڪ ٿي پيو آهي. اسان لاء اهو ڪو نه ڪو مسئلو ضرور پيدا ڪندو. حاڪم خان جي هوندي محب اسان سان ڪڏهن به ڪونه ڪڇندو. هو اسان جي لاء مسئلو پيدا ڪونه ڪندو. هو اهڙو ڪم ڪندو جو اسان کي حاڪم خان جي نظرن مان ڪيرائي وجهندو. ٿورو کلي ڳالهه ڪر اوٺا، جيئن مون کي به سمجهه ۾ اچي. جيڪو منهنجو اندازو آهي. ته محب پنهنجي ڀاء جو قاتل اسان کي سمجهي ويٺو آهي. هاڻي هو ربن کي ڀڄائڻ جي ڪوشش ڪندو ۽ الزام هڻندو اسان جي مٿان. اوٺا، ڪٿي اها ڪميڻ پائي تون ته ڪرڻ وارو ناهين. واهه ڪمال خان واهه. مان پنهنجي وڏي ۾ وڏي دشمن کي پاڻ ڀڄائيندس، جيڪو منهنجي سر جو گهورو آهي. وارث منهنجو ڪجهه بگاڙي نٿو سگهي. رئيس غفار خان به منهنجو ڪجهه بگاڙي نٿو سگهي، پر جي اهو ربن آزاد ٿيو ته اهو منهنجو سر کڻي سگهي ٿو. جڏهن اسان ٻنهي جو دشمن اهو ربن آهي ته پوء ان جي ڀڄي نڪرڻ سان اهو الزام اسان جي مٿان ڪيئن ايندو؟ اسان جي مٿان اهو الزام اچي يا نه اچي، پر مون کي لڳي ٿو ته غفار خان محب جون همدرديون حاصل ڪري ورتيون آهن، انهي ڪري اها ئي ڳالهه توکي حاڪم خان جي ڪنن ۾ ويهارڻي پوندي. سڀاڻي جيڪڏهن ڪو به مسئلو ٿئي ٿو ته ان جو الزام اسان مٿان نه اچي. ڪمال خان، هاڻي اوطاق بلڪل خالي آهي. هاڻي ڳالهه ڪر، ڪهڙي مقصد لاء گهرايو اٿئي؟ حاڪم خان، ڪجهه ڳالهيون راز ۾ هونديون آهن ۽ اهي ڳالهيون اڪيلائي ۾ ڪبيون آهن. ڪهڙن رازن جي توکي خبر پئي آهي؟ مون کي اها خبر پئي آهي ته توهان جو همراهه محب رئيس غفار خان جو گهڻو ويجهو ٿي ويو آهي. محب جي غداريء تي ڪمال خان مان شڪ نٿو ڪري سگهان. توکي محب جون غلط خبرون ملن ٿيون. حاڪم خان، منهنجي مخبر ڪڏهن مون کي غلط خبر ناهي ڏني. ڇا ڪمال خان توکي انهيء مٿان ايڏو يقين آهي؟ ها حاڪم خان، جيڪڏهن مون کي ان مٿان يقين نه هجي ها ته مان توهان کي هوشيار نه ڪيان ها. ڪمال خان ڇا ٿيڻ وارو آهي جو تون مون کي هوشيار ڪرين پيو؟ حاڪم خان ڪا به غداري ٿي سگهي ٿي. اوٺي کي يا مون کي ڪو به نقصان پهچي سگهي ٿو. تون بي فڪر رهه ڪمال خان، توکي هت ڪو به نقصان نه پهچندو، ڇو ته تنهنجي ذميداريء جو رئيس حاڪم خان ذمو کنيو آهي. ڪمال خان توکي خوف ۾ رهڻ جي ڪا به ضرورت ناهي. مان خوف ۾ ناهيان، مان ڊڄان ان ڳالهه جي ڪري ٿو ته سڀاڻي محبت جون ڪيل غلطين جو الزام اسان جي مٿان نه لڳي. ڪمال خان مان ڪو ننڍو ٻار ناهيان، بغير سوچڻ سمجهڻ جي توهان کي ڏوهي ڪندس. انهيء ڳالهه کان تون مطمئن رهه، توهان تي ڪو به الزام نه لڳندو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.